سورہ الکوثر بسم اللہ الرحمن الرحیم موجود صورت کہ اللہ چا سر احسانو کی باید چی شکر دا اللہ ادا کی بدنی او مالی عبادت طریقے سرا ہر چی دشمن دا سے کستے اگر بئی بے برکت عاص ابن وائل کافرو دا پیغمبر علیہ الصلوۃ والسلام نارینہ بچی چمڑسو وی بتر محمدن دا محمد لکای کٹ شوا معاذ اللہ لکای کٹ شوا مانا یعنی ایشو لیس شوا مشن بے مرگ سرا ختم شی بس دا مرگ انتظار ہوتا ہو کئی یتربصون به ریب المنون اللہ تعالی دے استاد مرگ پہ انتظار ناست چتو عمر سے اب بس پارٹی بخات اللہ تعالی دا سندا استاد فکر بتر قیامت شون دے دی خضران بسوک نو داخلی دا دوزخ کے پراتی ہمارا شان کنا دا سمرلو سرداران ہاں دا ابو جہل چا خیر پر طریقہ نو واغس دونگو چ ابو جہل مگل اثر خرجیا صحیح خدای دے بے خوبس ہاں ہاں نخو سادی بابا ڈے راجی خبر چی حسن سے بصر بلال اصحاب صحیب ازروم تر کم کم زائر آل بل وطن چی اللہ پہ مہربانی اکڑا پیغا سشو صحابش چی حسن سے بصر بلال اصحاب صحیب ازروم زخاک مکہ ابو جہل ایچ بالعجبیس اللہ مہربانی پکار دا کنی خود پیغمبر اشداروں کے دا مکہ کی پیدا ہو دا مکی چیف ہو وہ چی خدای نے گفت خنزیر یہ لاڑ کافر شا جہنم طور سے اللہ دے من بچ ساتھی اِنَّا آتَيْنَاكَ تاکہ سرمون درکڑے تاتا الکوثر حوض کوثر جنت کی حوض دے پیغمبر علیہ السلام کو تقسیم کرتے ہیں حوضیم الکوثر قرآن کریم سے دے ہدایت نہر دے بہدایت تگی پتی ہو بکی جی حوضیم الکوثر خیر کثیر مدر کرے دمرا لوی خیر چی انسانیت تا دو وجہ ہدایت پیدا کری نوستسو کا فصل رب کا مسکوا خالص دا پروردگار پل پارا یعنی بدنی عبادت وانحر قربانی کوا یعنی مال عبادت ان شانیکا تاکہ فرا دشمن ستا والابتر دے دم برید دے یعنی دا مشن بختمی ستا مشن تر قیامت نہ ختمی گی ستا مشن استا نمبر ورفعنا لك ذکرک امریکہ کی مم خلق چغوی اشہدو اللہ الہ الا اللہ واشہدو ان محمدا عبدہ ورسولہ ادا ابو جہل ادا عاص ابن وائل بس حکم مکہ کے نمنا رجل قل کلے دے صحیح ہے نما مسئلہ پکڑے چھے امام صلی اللہ علیہ فرمائی چھے فصل لربک وانحر دا اختر مز مقدم دے قربانہ کولو بانے اختر مز مقدم دے قربانہ کولو بانے چھے پا آغا زائے کے قربانی کے چھے کم دے مز کرے وما آغا شعر کی کرے نبیہ بے کے دا مانزن رستو مانزنہ رستو او کفل قربانی بل ځای کې کول غواړي نو هغه خلک به کوي استاد اختر درد د سار راځو نو رستو او دا غینه مخ یو کړه قربانی نه غوخي یا صدقه ده یا خیرات ده قربانی او بیا بل کې